سلام everybody سلام ديخن كمي تانيخن كمي كانيخن كمي لخن حواتي معري oh my goodness رأيو بلاسكي رأيو انتايسكي الزبروراتاتي ورقتاتي حواتي معري اوتي خغوبري كل جيزي خغوبري I am falling in love with myself حواتي معري رأيو انتايسكي normally ازي برور الكن ورق الكن normally مش شفون مزوريا غلز كبريز مثلنا حواتي معري تفلت أديخن جن حدا ايديا حيزن كن متأزلوه نايجزار اسخن فاشن كتكون not كستو وي I know زني حبشانا حجي برور normally مس شفون وي مزوريا حقي إذا أكل تشحن إسرائيل دشتن جن حواتي معري منيخم إلوبا نايبع على ستايل نايبع على ناي ستايل تيست خنقبر بتعمل صبوي أنا زستوعب كله مالتي إزي برور ورقي مور كمان مس منتايسكي خير مسألم كدان مسألم درس ديو كأيح درس ديو كم سري أنا زلخن آي شادو انتاي راح يزدلي آي شادو رأي إزي بلو آي شادو جري زلخو باي زوي لو ما عندي نايزيج أغري كستاي فوتونيرني مالتي من الويب سايت ديز خون فوتونيرني انتاي دا هيري نايدا حندي دا خمسة تشخاخير كخيت بلاني usually أنا ولا بتازتخ النمتن مالتيو بتازتخ النمتن نفسي كل عليه زدلي مالتيو حدا كيسي I know كم سب عيمل الكاني حقي قويا الكاخت تدلي ميك اب كتقبر كيسي بالكان خون قل حقي جن كوحدات معلتات حدا جيزي هنتري أنا مر كل جيزي ميك أبي أنا جيريز بايز ويبس جزاقات أو مالتي سلازين تايس كسر الحواتي معري إذا بررون ورك نسي مس نورمال درس أنا جيريز اللي درس حجي نوي ساب أجرو مالتي كساب شاف نوي جيريز اللي زي درس مالتي إذا تخاء نوي كم سريو زي اللي تايس كي بع يبلك كاب نورمال مستلفي مس زوريا قرت أبوندي نورمال جن يبلكنا الحواتي معري أيضا الحواتي أنا ترحدي ولا خلات كنيخن إزينا حابشا درس بتعمي إذا خبرني Oh my god I know بتعمل دي صبو نحابشانا درسات بتعمل دي صبو جن اتي كبدتو اتي بقى مشارلو تسعن يبلكا مستموقات قلقا إزي جن نورمال بقى مس نفسخا soft خوينكن ورقن قاع كتبلا تخليخن كيف كبدكن مالتيو سلازي ولا نمرعاتات كمان كمسا عينت ستايل كمسا عينت نايجزا رأس خنزخون ستايلات كتقبرا يما خركن كاب كل جيزي اتي ترند خنقبر مالت أمرع حج كلن تاريخ نشوفون الفي زوريا قلين زقبر حكي بزح مشان الله حدش نقر قلين جن نتنات كن ستايل أي تفرحا دفري الكن أي تفرحا فوليات كتكونا فتنا حواتي أنا حجي مرعات زعدم نيري درس جيري ورقي وي برور جيري مخد كنيري مخنياتو نكل سب حجنا أمنت كل سب نحابش شاجيرو فولي نجراي تريني خا حكي مبسحتي سب نحابش شاجل يزقبر بفلايك برورن ورق الجبر تخينو كل جزء نحابش كبير imagine حسابه كفت مرعى متسخن جزخن مسمتسخن هيدك يتحزك مخنياتو كبدت مست موسيقى مست ساعتي كنا مستي سبيلج أما هيدك يحزن أنا كل جزء عيفوتني كم سيكن soft خونكن بقى مشالو كم زعينت كدان قبرا بيلكن soft بقى كي كبركن قللي لكن كتكرات خلايخن isn't it beautiful بايزو ويزا جوبر زيا كي زيا جوبر زيا بتأزا زيا متأ نحافتي كم زيكيري أنجو أكبلا مالتيو إزي جوبر زي نمرعى بفلاي تدليخن نمرعاتات مالتيو مخنياتو إزي جوبر زي everyday جوغري أيكونن نخل جيزي غير كنوت خدا جوغري كونن تايدا درار كتقدم خلخن ديو كمزي سبيشال occasion كلو كنكلو تنقت ديو مرعى ديو ولا حدث ديو ولا whatever graduation دي قال غير كن أنجو جرما زهبكن جرما موغس زهبكن ويجي مالتيو 350 density كبزح معاتيو كمزي أخوينا خا بيجعلاتنا بيجعز تحوس براون علتنا مالتيو سلازي حواتي take care of yourself أنا خندي جزء خمسة زبلكن جن اتي ورقن كل جزء أنا ترح يكون كن إزي برون ورقن كابز جز سي كاب إتبع عندي متأيو كابز جز أودار كابز حيكبروني نمن تايسكي أبو أمري كم تخلتنا نحسبه مالتي أبو أمري نبي خيدي ما عزي تعدم كس نبي خدر لبرور ورقني له أبجزاي دارجا مشالو كاب إتبع خمسة سحتي لتزي كوين خمسة رياني أي كوبروني حجة كنس كنتايله نايب علي ستايل كريت كير حواتي معري مس درار ندحر تعدي مكتما ندحر كوات خوينه إذا بقى فولي نجر
إزي بروركا قاعبيلكا نورمال كتما ختوات تخليخا مس درس مالت it doesn't have to be heavy dress نحابشا heavy dress كتقبر يبلكان وزي تعدم كلكن أي تعشقو تورك خنن بروركن نحواتي معري أو تصو نفسخن العلا ولا نمنتاي نتولد كتكدا كتحارقا نتولد كيركن كمان نفسخن العلا حواتي معري تنجوجو بلا كل جيزي بزعبا نفسنا ندحر بازيتيف نجر كنحاسب كوينا نفسنا خنن علا لنا تزقبر نجر كنقبرا لنا قدنا يكون expensive نجر زد ليكا أنا حجي إذا خدان بزحا يكون كبر جزي أي حواتي معري إذا ميك أب كبر يكون نورمال بعلخن قاعد بالكن كم زكير كنت مهارة إدمان يوتيوب أب يوتيوب تمتي خنت مهارة كم يكير كم ميك أب كم زقبر مالتيو step by step زمهرة اللوا سلازي there is no excuse سلازي نفس خنا الحواتي معري يتاباتو حكي إتي أب والدور كنزلو أو صو تفر مادي خنزلو عمتات جيرو كي تخدن كنو وشحات جنزب يبكن نزيت فلت مرعت عدي من الكن زيت فلت بزح ركب زي بالكن سبات نوع عفت مرعت نخت الرأيات رح لكن آشعات هيبكن زجاج خنو خداونتي أو صو حج حواتي معري نمع عسيلكن كم زمشالو نابيك خيد اللي عايش بعلي فلت الكن قفف فايت بلا ولا بجزخني بلك ولا خطحار أنا تولد نفسخن هالعلا حواتي معري take care of yourself لو ما أنتي حسن كن متزل له ناتي نايج أنا collection كريكني I know ريكني رح هذا جزء جن كله يكون أنا ريكن حج حدش جزء أخوه أي رأي أخوهن مالتي كم تتفلت أنا جناتات بتعمي يسفتو ولا خد كسيت أنا يقبر I know كتب لنا تخلاه هرمونز too much extra كتب لنا تخلاه أنا extra خوني زدل أنا basic كوين بزعلم زخنا برايدل نحواتي ولا خد كس أنا غير يزيد القسم مالتي سلازي إتي حدش زجزا أخوا لينك أنا زجزا أخوا أنا oh my goodness هاد سيرة نيرز مسياتي oh my god okay أنا زيا oh my goodness Victoria's Secret سندا دمارس قالي أمريز عتلي I don't know زخونا عينة كيجن نيرو أي ذكروني أنت ماذرز ديدو أنت زخونا نجر نيرو أنا زيا يبلكنا له أنا زيا مساها بجامع جزين I don't know أريك نير أخون أي ذكرني جن حواتي سلسة 4 سبات سلسة حتى تاني هيري نايج أنا collection نات كبار الناس سلسة بلان يزري يكنزل له I love this أنا oh my goodness أنت هسكي أنا زيا مسجبر كوي بلكنا له أما جدي سبت أو بيليز حتى نايب حاجة إبلك ما I'm not even kidding ديمارس بتعميز كم oh my god ما عرف خندي وجازات أنا صبغت مام قال you must buy this always تيليلاتني سلسة 4 السبات مالتي أبزخت قوة أتقبلهم أنت يرك لك أنا يسمر سوق ريلومني سلزي أنا زي خاب كله نعي كم زي مشالو فلاور كم زي فلورا نجارات تجانو مليسا كم زي متت زبالة كم زي passions fruit زمثل جان لوان بلاتيو حواتي معري إزي سبي متسلي إزي فرساجي أنا ألاب فرساجي بتعمي إسبوتو نايو والد فرساجي اللاتني إزي مالتي بتعمي إسبوتو زي أخاف دبي حيزي أزمتهو إزي جن كاف سبي تعد إزي كساي كله كريسماس كله سبي جيفت متسلي بيجيجا مالتي ناي ودات يازاج أنا بيجيجا جيفت متساتني جن I don't care مشالو زر إزنو مشالو ناي ودي ناي قوال قلقل زبهال نقر لن حواتي معاري as long as it smells good you can still wear men perfume تردي خلاني أنا حجي بايزوي كنقرأك ناي ودات ماليا ناي ودات جاكيت زي oversize قلت بتعمي يسفوتو I don't know call me weird but I love it كمزي هودي ناي ودات هودي ماليا extra size مخنيات حد جيزي ناي دك أنستيو بيك زخون السايز قال اخترك بايت خلني سلازي حدا يجي تندا ودات كده ماليا يجزي أنا حواتي مهنياتو حدا اتينا ودات كواليتي ذي مالي اتي كداونتم in general ناي دك تبعتيو براند تماليا مالتيو تيويك اتي هودي بروغيدي دس بلكا تصبو كواليتي سلازي ندا ودات كده حدا يجي مالاتاتي كام تشاتاتي زغزو مالتيو سلازي I don't care كمزي ناي ودات قال يقبري مالتي زي بفلاي نجم بتعمي زد كملا زي مالتي زي نجم بتعمي زد كملا إذا كمزي ديت كلون خلو دي زخون زوت أخذ but this one is my favorite my top favorite one okay second one إذا أمارس إذا أولا فرساجي ناي دك أنستي مالتي oh my goodness إذا أنا زي بتعمي خبر كزي حواتي معركة بدبي
جزئية كعبد باي كنمت خلنا جزئية بتعم كمزي عينة ጨና እዚኣ ልክዕ ቨርሳጅ ከላ ህስስ ዝበለት ኣላ ልክዕ ከምዚኣ ኮይና እቲ ሃሳስ ከይትገዛ ከምዚ ምሻሎ ፅቡቅ ገይሩ ዝጨንወካ ዘይሃስስ ጨና እንድሕር ደሊኽን ማለት ሓደ ጨናታት ብጣዕሚ ክቡር ትገዝኦ እሞ ምሻሎ ጨና ዝገበርካ ኮይኖም ኮይኑ ኣይስምዐካን እዩ ድሕሪ 2 ሰዓት ገለ ይሃፍፍ ማለት እዩ ኩሉ ግዜ ክትገዝኣ ከለኽን እዚኣ ዳርክ ቨርሳጅ ክትገዝኣ ኣለክን ከምዚኣ ኮይና ላይት ኣላ እዚኣ ግን the best one ማለት እዩ ኦኬ እዚኣ ደይለክን እዚኣ ከዓ ኦ ማይ ግነስ እዚኣ ማዕረ ክንደይ ከም ዝፈትዎ ኣሕዋተይ ማዕረ ተወዲኣ ኣላ ንእሽተይ ኣላታ ግድን ከምዚኣ ክገዝእ ካለይቲ እዚኣ YSL ጨና ትፈልጦ ትኾና ብጣዕሚ ፖፑላር ብጣዕሚ ክላሲክ ዝኾነ ጨና እዩ ማለት እዩ ስለዚ ክልተ ዓይነት YSL ኣለዋኒ ከምዚኣ ማለት እዩ እዚኣ ዳርክ እዚአን ሕጂ ክልተ ዓይነት ሓደ እቲ ብራንድ ግን ክልተ ዓይነት ኳሊቲ ኣለዎን ማለት እዩ እዚ ብጣዕሚ ስትሮንግ ማለት እዩ ብጣዕሚ ስትሮንግ ጌርካዮ ከዓ ዋላ ክዳን ክሓፂብካዮ ኣይከይድን ስትሮንግ ትፈትዋ እንድሕር ኮንክን ማለት እዩ ዋላ ክዳን ክሓፂብካዮ ኣይከይድን እንዳ ኣብ ሳሎን ኮፍ ተይልክን እቲ ሳሎን ንዕኡ እዩ ዝጨኑ ንስኽን ክትጨኗ ሕልፍ ክትብላ ከለኽን በቃ ሃገገገ እቲ ቦታ ዝሓለፍክናሉ ማለት ከምኡ ዓይነት እንድሕር ደሊኽን ወይ ከዓ ሰብ ኮምፕሊመንት ክትገብረክን እንድሕር ደሊኽን እዚኣ ኣይረከመንድ እዚኣ ማለት እዩ እዚኣ ግን ከምዚ ህስስ ዝበለ ምሻሎ ብዙሕ ቱማች ዘይኮነ ህስስ ዝበለ ቀልጢፉ ዝሃፍፍ ጨና እንድሕር ደሊኽን ወይ ከምዚ ኣላርጂክ ተሊክን ድዩ ዋላ ገለ ህስስ ዝበለ ምሻሎ ቅልል ዝበለ እንድሕር ደሊኽን እዚኣ የማኸረክን ማለት እዩ እዚኣ ግን the most beautiful ጨና ማለት እዩ ኦኬ I don't know እዕሊለክ እንደ ካብ ዱባይ እዚአን ዘምፃኽውን ናይ ወዳት ጨና እየን ስቲል ሄር እንታይ ኸ ናይ ወዳት ጨና ሒዝክ ከይትብላኒ ኣነ ብፐርፖስሊ ኣይኮንኩን ሒዘን ዘን ጨና እዚአን ቨርሳጂ እየን እዚአን ዋላ እዚኣ ዋላ ከምዚ ትሪአን ዘለኽን ቨርሳጂ እንታይ እስኪ ካብ ዱባይ ጨናታት ምስ ገዛእኹ ካብ ዱባይ 3 ዓይነት ጨና ይገዜ ኣብኡ ምስ ገዛእኹ እስኪ እንታይ ጊፍት ኢሎም ሂባትኒ ታጓል ምሻሎ ጨና ተገዚእካ ኣሎም ጊፍት ኢሎም ናእሽቱ ይሂቡካ እዮም ሽዑ ተፈቲኻዮ ተዓብዪ ትገዝእ ሓቀይ ከምዚ ሳምፕል ማለት እዩ ሕጂ ኢላትኒ ታጓል ሳምፕል ገሌላ ክጠቕልለለ ምሰው እዚ ደኣ ናይ ወዳት እንዲ ገሌለያስ ኢትስ ኦኬ ወዲ የብለይ ንመን ክቦ ናይ ወዳት ትብንልኽ ናይ ዋል ዘይትብኒ ኖ ኢትስ ኦኬ ዋላ ዋልደን ዝገብርኦ ጃስት ትራየት ገሌላትኒ እንታይ እስኪ ብጣዕሚ ስትሮንግ አይ ዶንት ላይክ ዘም ብጣዕሚ ናይ ወዳት ጨና ፈትየ ኢለክን እዚአን ግን I don't like these ones I don't know it's too strong for me I never touch these ones since I came back from there እዚኣ ከዓ ሽነል እያ ማለት እዩ እዚኣ to be honest I'm not fan of Chanel perfume ግን I don't know እቲ ግን ፅቡቅ እዩ I don't know ከምዚ ይፈትዋ እየ ፅቡቅቲ እያ ካብ ዱባይ ገዚአ እያ ግን not much ከምዚ ትሪኣ ዘለኽን ካብ ዱባይ ገዜ ዓመትን ገለን ጌራላ ብዙሕ ዳርጋ ስለ ዘይገብረካ ዳርጋ ምልእትላ ማለት እዩ ብዙሕ ኣይኮንኩን I'm not fan of this one ግን it's beautiful ሓደ ግዜ ከምዚ ምሻሎ ነዚ ክፀልኦ ከለኹ ገለ ይገብራ ማለት እዩ and እዚ ከዓ እዚኣ ከዓ ንዴማርስ ጓለይ ጊፍት ምፅያትላ ሓንቲ መሓዛይ ንዴማርስ ጓለይ ጊፍት ምፅያትላ እዚኣ ከዓ ናይ ዲሚ ፐርፊም እያ ኣነ usually ንዴማርስ ጓለይ ፐርፊም ገለ ኣይገዝአላን እየ ምክንያቱ ገና ንእሽተይ ቆልዓ ስለ ዘላ ምሻሎ ብፍላይ ከምዚ ዓይነት ፐርፊማት ኣፍንጫኣ ክዓብሳ ክእል እዩ I don't know guys ዋላ I don't know ጓለይ 11 ዓመት ጌራላ ግን ክሳብ ሕጂ ከም ህፃን ቆልዓ ትሪት ዝገብራ ከምዚ ጨና ገለ ይገብረላን ንሳ እንታይ እያ ትገብር መሲል ከምዚ ሶፍት ትገብር እያ ዝኾነ ሰንት ገለ ትገብር እያ ደስ ክብላ ፍሬሽ ገለ ትጨኑ እዚታት እየ ዝገዝአላ ንዴማርስ ጓለይ ጨና ገለዚ ኖርማል ጨና ገለ ኣይገብረላን ምክንያቱ ብጣዕሚ ስትሮንግ እዩ ንዓኣ ማለት እዩ ገና ቆልዓ ስለ ዘላ እዚ ግን ቦዲ ሚስቲ ማለት እዩ ብጣዕሚ ሕሱር ቅልል ዝበለ ጨና እዩ ግን ከምዚ ቡርታ ኣይኮነን ስለዚ እዚ ትገብር ኣብዚ ነፍሳ ምስ ተሓፀበት ገለ ሽሽሽ ተብሎ ከምዚ ዴዶራንት ዓይነት እዩ ማለት ሓንቲ እዚኣ ትገብራ ብጣዕሚ ዴይዚ እዚኣ ከምዚ ፍላወር ዴይዚ and እዚ ከዓ ናይ ጨጉሪ ማለት እዩ ናይ ጨጉራ ጨና ምሻሎ ኣብ ትምህርቲ ክኸዳ ከለዋ ደቅና ኣሕዋተይ ማዕረይ ግዝኣለን ምሻሎ እቲ ነሰሰሪ ዝበሃል ነገር ግዝኣለን ኣፀቢቕ ክንስደደን ትምህርቲ ምክንያቱ ንምንታይ ከምኡ ዝብለክን ዘለኹ ብፍላይ ኣብ ዝንነብሮ ዘለና ስደት ክንደይ ቡሊታት እዩ ዘሎ ኣብ ትምህርቲ ማለት እዩ ስለዚ እተን ደቅና ናብ ትምህርቲ ክኸዳ ከለዋ
ኮንፊደንስ ክስምዐን ኣለዎን ኣሕዋተይ ከምዚ ልክዕ ንስኽን ፅቡቅ ክትረኣያ ከለኽን ኮንፊደንስ ዝስምዐክን ደቅና ኸ ከምኡ እዮም ማለት እዩ ስለዚ ናብ ትምህርቲ ክትሰድእን ከለኽን ስኢልክን ወጅ ሃላይ ጌርክን ኣይተስደደአን ጥዑም ኣጭኒኽን ክትሰድእን ኣለክን እቲኦም ኣዕርኽቶም ኣብ ትምህርቲ ክርእይዎም ከለዉ ዋው ገለ ክብልዎም ምክንያቱ ፅቡቅ እንድሕር ተራእየን ውሽጠን ከዓ ኮንፊደንስ ይስምዐን እዩ ማለት እዩ ስለዚ ፕሊስ ንደቅኽን በቲ ዝተኽኣለክን መጠን ኣፅሪኽን ፅቡቅ ጌርክን ጨጉርና ትሒዝክን ፅቡቅ ጌርክን ክዳውንተን ኣፅፊፍክን ትምህርቲ ስደደን ምክንያቱ ብጣዕሚ ዓብይ ቸንጅ ዘምፅእ ኣብ ሂወተን ኣብቲ ናተን ኮንፊደንስ ብጣዕሚ ዓብይ ተራ ዝፃወት ኣብ ትምህርቲ ማለት እዩ ስለዚ እዚኣ ናይ ደማር ስጓለ ናይ ጨጉሪ ጨና እያ እዚኣ ከዓ ዴዶራንት ማለት እዩ እዚኣ ዴዶራንት እዚኣ ብጣዕሚ ሕስርቲ እያ ክገርመክን ዴዶራንት እዚኣ ካብ ክስታያና ገዚእና እያ ብጣዕሚ ሕስርቲ እያ ግን ጨውንኡ ግን ከምዚ ምሻሎ ከምዚ ዋተርሜለን ጨና ኣለዎ ማለት እዩ እዚ ሕጂ ሓደ ግዜ ጨና ገለ ክፀልኦ ከለኹ ነፍሰይ ተሓፂበ እዚኣ ሽሽሽ ኣቢለ ጅም ይኸይድ ስለዚ እዚአን ከም ጨና ከማን ይሕሰባን በቃ ጀስ ቦዲ ሚስት ኢና ከምዚ ዴዶራንት ነገር በልኦ እንታይ ዘይረኣኹን ዛሴት እዚአንን ጨናይ ማለት እዩ እዚ ትሪአን ዘለኽን ኩለን ዝፈትወን እየን መብዛሕትአን ማለት እዩ ስለዚ ሄርሞን ኣየነይቲ ኢኺ ቀንዲ ትጥቀሚ ኣየነይቲ እንድሕር ኢልክና ግን let me be honest for you እዚአን ክልቲአን ዝጥቀም ቀንዲ ማለት እዚኣ ሓዳሽ ዝቐረባ ግዜ ገዚአ እያ እዚኣ ከዓ ትሪኣ ኣለኽን ዳርጋ ፍርቂ ብፅሐያ ኣለኹ ብዙሕ ኩሉ ግዜ ይገብርኒ ምሻሎ መዓልታዊ ገለ ጨና ይገብርኒ ሓንቲ ግዜ እንድሕር ገይረ እያ ሕጂ ንኣብነት ሎማዓንቲ ጨና ገይረ ኣለኹ ሓቀይ እዚ ክዳን እንድሕር ሓፂበ ትጨናኡ እዩ ዘሎ ካልኣይ ሳልሳይ ግዜ ካልኣይ መዓልቲ ሳልሳይ ግዜ ምግባር ኣየድልየንን እዩ ትጨና ኦረዲ ብሎ ተዘይ ሓፂበዮ ማለት እዩ ስለዚ ሕዋተይ ማዕረይ ንስኽን ከዓ ኣይሆፕ ፈቲኹን ክትኮና ተስፋ ገብር take care of yourself everybody እዚኣ ጨጉሪ እዚኣ ግን ተደሊኽን ኣኽንክን ኮንታክት ግበራኒ እዚ ጨጉሪ ብትእዛዝ እዩ ከምዚ ጌርካ ዝዕረ ማለት እዩ ስለዚ ምስ ገዛእኽንኦ ሰሙን ይወስድ ኣብ ውሽጢ ሰሙን የስተኻኽለልክን ትጨጉሪ ማለት እዩ ምክንያቱ ከምዚ ጌርካ ዝተኻኽሎ እዚ ምሽጠ ገለመለታት ከብሎ ንዓይ ግዜ 2-3 ሰዓት እየ ዝወስድ ኣብዚ ጨጉሪ ንክዕሪ ማለት እዩ ስለዚ እቲ ዋጋ ከዓ ምስ መስተኻኸሊ ምስ ናተይ ግዜ ገለመለታት መላለየኻይ ማለት እዩ thank you everybody ብጣዕሚ እየ ዝፈትወክን ብጣዕሚ እየ ዘፍቅረኩም everybody ወድኹም ጋልኩም ካልእ ግዜ ክሳብ ንብረኸብ thank you so much ኣብ ቀፃሊ ከዓ እንታይ ከርእየክን ትደልያ እንታይ ቱቶሪያል ከርእየክን ትደልያ ወይ ቭሎግ እንታይ ዓይነት ክሰርሐልክን ትደልያ ወይ ዝኾነ ምሻሎ ኣብ ኮመንት ፀሓፋ ለይኽን thank you so much ሓደሽቲ ኮንኩም ሰብስክራይብ ግበሩ ciao ciao